بلگ ءُ گنوک۔ نبشتہ کار عارف وفا بلوچ۔ ہمے میان ءَ چہ دور ءَ شپرنگیں کپوتے ءِ نالگ ءُ کوکوانی توار سپر ءُ زہیر ءِ گوش ءَ کپتاں۔ شپاں ہوں کپوت نالاں۔ ایشاں چونیں زہیراں کہ پراں، یا کہ زندمان ءِ ارواہ ٹپی ایں۔ تو دیستگ، من نہ دیستگ۔ تو انسانے نہ بئے۔ زہیر زندمان ءِ ارواہ ٹپی ایں یا کہ پکی ایں، آنگو ہدا بزانت، پرچا کہ مارا چم نیست ایں۔ بلے راست بگوشاں، منی ارواہ ٹپی ایں۔ اے کپوت مدام نالاں، مدام شپی پاساں منی وابیں دل ءَ آگاہ کناں، مدام سمی ءِ ترانگ ءَ دینت، مدام منی چماں ارس کننت، مدام من ءَ جیڑگ پرماہاں۔ لکیر۔ دست ءِ دل ءِ لکیر، لکیر، بیا اے لکیراں بن دئے۔ بیا ہمک چیز ءَ بدل کنیں، تو چے بزانے؟ دردواریں کپوت مدام شپ ءَ نالاں۔ ہما بزانت کہ ہمائی ءَ عشق کتگ، ہمائی ءَ مہر کتگ۔ پمشکا روچ ءَ چم پر ءُ شپ ءَ گوش۔ کئے کئی دامن ءَ ہلوسکیت، کئے کجا کپیت، آئی ءِ وتی گچین ایں۔ سپر۔ وہد ءَ باز لکیر کشتگ۔ آپ ءِ سرا لکیر، سنگ ءِ سرا لکیر، زمین ءِ سرا لکیر، دست ءِ دل ءَ لکیر، زندمان چہ لکیر ءَ پر ایں۔ بلے لکیراں سرپد کئے بیت؟ لکیر باز آں ءُ وانوک کم آں۔ بیا نوں وہد ءِ پیشانیگ ءَ لکیرے کشیں۔ چیزے نبشتہ ہم کنیں، چیزے جوڑ کنیں، تو چے گوشے؟ آس گیشتر برانز گران ات۔ بالواں رژن ءِ ساہگ ءَ رمب ءُ ریچ ات۔ آس ءِ کش ءَ نشتگیں سپر ءُ زہیر یک برے پدا یکے دومی ءِ چماں چارگ ءَ لگتاں۔ یک برے پدا بے تواری ءِ کہریں جہلانکیاں شتاں ءُ شپ میزان میزان ءَ وتی پدگیر ءِ پدا جنزان ءُ روان ءُ روان۔ گوشے ہمے بے تواری ءِ تہا زہیر ءُ سپر کوہانی توار ءَ، درچکانی ایوکی ءَ، مرگانی اسرار ءَ، آیانی درد ءُ کسہ ءَ گوش دارگ ءَ ات۔ سپر۔ مردم ءَ شپ ءَ گیشتر ہمے مارشت بیت، کوہ، جنگل، گیابان وتی وتی دردانی نازینک ءَ جنگ ءَ آں۔ گوشے کس واب نہ انت، کل آگاہ آں۔ کل یکے دومیگ ءَ گوش دارگ ءَ آں۔ ہر کس وتی درد ءَ نارگ ءَ انت۔ ہر کس وتی درد ءَ پیڑتگ۔ ہر کس وتی پریاد ءَ کنگ ءَ انت۔ کوہانی چمگ بولی کناں، دریا گورم کناں، لہڈ بنت ءُ اومال ہم کننت۔ بلے منی ءُ تئی گوش کراں۔ بنی آدم واب ایں، من ءُ تو انسان نہ باں۔ زہیر۔ جمر روبرکتی نیمگ ءَ سک گرند ءُ گروک ءَ ایں۔ امیت ایں اے بند ءَ سک گوارگ ءَ آں۔ سپر۔ بل ئے گواراں، ڈکالاں زمین انگر کتگ، زمین سوتکگ ءُ بن داتگ۔ شپ ءَ ہر کجا گواراں بگواراں، بلے سہب ءَ پدا پہ شے ءَ بیاہاں۔ شے ہاسیگ ایں۔ میانک ہوں کریاب ایں۔ سیتل ہوں بے چاڑ ایں۔ اشتر کنڈ ہوں راہچار ایں، سیاہ کوہ ہوں وداریگ ایں۔ اوداں ہوں زندمانے ساہ کشگ ءَ ایں، اوداں ہوں کپوتانی دواراں، اوداں ہوں آہوگانی وابجاہ ایں۔ سردی گوات ءِ کشگانی سوب ءَ گیش بیان ءُ دراہیں آتراپ ءَ لرزینگ ءَ ات۔ آ دوئیناں زور پہ آس ءِ کٹینگ ءَ داتگ ات ءُ کیتلے ہوں چگردی اشکرانی سرا ایر ات۔ جمبراں برتگ ات ءُ آزمان ءِ دلبند ءَ استال درپشگ ءَ اتاں۔ ماہ پدی بیتگ ات۔ تہاریں شپ چو مدام ءِ وڑا وتی اسراراں کسہ کنان ءُ گوربام ءِ درپشوکیں ساعتانی تہا پناہ بیگ ءِ نیمگ ءَ روان ات۔ زہیر۔ ہور ءُ اے موسم ءَ مارا کسے نہ کت۔ ما گوشے اے دمان ءَ ہر کس ہر کس ایں۔ وتا ہوں گسر کپتگیں۔ ہر کس، ہر کسی ہاک پہ سردی۔ باریں تو شہر ءُ میتگانی ہالاں بدئے، ماتی گراناز، تئی کستریں گوہار ہانی چون آں؟ سپر۔ ماتی گراناز ترا ہر وہد ءَ یات کن، ہر وہد ءَ من ءَ تئی جست ءَ کنت۔ تو و زانئے، آئی ءَ تو چو چک ءِ وڑا دوست ئے۔ من ءَ ہر وہد ءَ گوشیت، زہیر ءَ بیار گوں، من ءَ زہیر کن۔ ہانل ہوں وشیں، تئی جستا مدام کن۔ لالا زہیر چیا مئے چارگا نئیت؟ بلے تئی پاداں سانکل مانیں، تو گوشئے منی مرگ و زند کلگیں۔ کلگ بہ بیت، دگہ توری کس مہ بیت۔ تو درستاں یلہ دات کنے، بلے کلگا یلہ دات نہ کنے۔ اے ماہ و استالاں، اے تہاریں شپاں ترا باریں چے داتگ؟ اے گیابان و کپوتانی مہر ترا چہ درستاں دیما تراں۔ زہیر، منا زندگی ء ہچ نہ داتگ، بس اچ من ہر چیز پلتگ۔ تو و زانئے اے ماہ و استال، اے تہاریں شپ، اے سروز جنوکیں گیابان منا چہ در کسانی ء گوناں، منی ہون ء تہا ہواراں۔ اے کئور و ڈلدیماں، اے زید و کچراں من یل دات نہ کناں۔ گواراں کہ نہ گواراں، بلے منیگاں۔ مرتگاں کہ زندگاں، بلے منیگاں۔ تو زانئے شہر منا تشے اوں وش نہ بیت۔ اودا یک ساعتے پہ ما دوزہ ء تہا گوازینگ ء برابر ایں۔ ہرچی بیت، تر و ہشکے، بلے ایمان سلامت ایں۔ ادا گہیں نود و باد ء سباہ کلوئے سمی ء کاراں۔ اے چاریں پس ہوں یل دیگ نہ باں۔ من پہ ماتی مہراں زراں، ہانل ہوں پہ منی وستہ گوہارے، منی بڈ و دیما رستگ و مزن بیتگ۔ ہدا زانت، چشیں شپ نہ گوزیت، چشیں دمان ہوں نہ گوزیت کہ منا ترانگاں نہ پیڑاں۔ ہانل زہیر ء رودینتگ، اے گیاب و جنگلاں ہر کجا آئی ء بڈا بیتگ۔ ہمے کہ دیگر ء زہیر ء وتی گدان ء واتر کتگ، آئی ء الم ء چیزکے چادر ء لمب ء بستگ پہ ہانل ء گون بیتگ۔ جگرے یا کہ کونر ء وہد بیتگ، کونر بازیں سالانی ڈکال ء سوب ء سپر ء پت ء وہدے کہ چہ کلگ ء لڈ و بار کت، پہ زہیر ء پورا زمین و آزمان یک بیتاں۔ چوناہا آ چہ درکسانی ء چورا بیتگ ات، یک و تہنائیں مردمے ات۔ آئی ء وشی ہرچ کجا پلگ بیتاں۔ کسانی ء مات ء بے مہریں ساہتانی دامن ء یل دات و وتی دائمی وابجاہ ء شت۔ پدا سپر ء مات ء آئی ء مہر دات۔ آئی ء ارس و اولمب دست گپتاں۔ پہ آئی ء ہچ پشت نہ کپت، بس کلگ پشت کپت۔ ہمے دمان ء رودرتکی نیمگ ء گروکاں پد ماں پدا بند وارت۔ زہیر ء ہمے مارشت بیت، گوشئے اے گروک آئی ء تہا بند ورگا آں۔ سپر ء یکبرے پدا سرحال بدل کت۔ سپر، منی ہیال ء اے ہئور سہب ء پدا کایاں۔ کئور من ء روگ ء نئیلاں، بلے ہدائے شکریں انگت چشیں کئور نہ دیستگ کہ منی دیم ء بداریت۔ منی دیم ء کئے داریت؟ منی دیم ء ہچ بنی آدم داشت نہ کن، بلے انچو کہ منی پاداں شرد و مین دور مہ دیاں۔ زہیر، کئور ترا روگ ء بلاں، بلے من ترا روگ ء نئیلاں۔ من زاناں تو کہ روئے، پدا تئی روگ روگے بیت۔ داں باریں چنت ماہ ء واتری ء نام ء نزانئے۔ پدا مولمانی باہوٹ منا کنئے۔ پدا کوکوانی زندانے منا کنئے۔ آ گنوک ہما انت چہ کہ شتگ واتری ء نام ء نزانت۔ آ و ترا چہ گنترے، پورئیں 6 ماہ گوستگ، مئے امروز ء گندگ نہ بیت۔ تو ہالانی بکن، گوں تو شہر ء دچار نہ کپتہ؟ سپر، پہ گنوکاں منا وت زہیر کنت، آئی ء گپاں، آئی ء گالاں، بلے تو زانئے گنوکاں وہد و پاس نیست انت۔ کدی کایاں، کدی رواں، ہچ زانگ نہ بیت۔ اشاں نہ زمین زانت، اشاں نہ آزمان۔ گنوک سپر و زہیر ء سنگتیں۔ برے کہلگ ء کیت، ہپتگانی ہپتگ ہمدا انت، برے ماہ گوزنت گاریں گندگ نہ بیت۔ زہیر ء چہ کیتلی ء دو کوپ چاہ ایر ریت، یکے وتی دیم ء ایر کت و یکے سپر ء۔ شپ ہمینچو دیم ء روان ات، سردی ہوں گیش بیان ات۔ زہیر، گنوک ء ہال ء گوات بداں، شپ بداں، سہب بداں۔ اے چو پتکول ء وڑا کیت و پتکول ء وڑا روت۔ بلے گپے بگوشاں، دنیا گنوکاں داشتگ۔ بے گنوکاں دنیا بڈولیں، دنیا بدرنگیں، دنیا جہنمیں۔ گنوک کجا چہ کجا نہ گوستگاں، گنوکاں کئے نہ زانت؟ توری آسے دل بہ بیت، توری آپے دل بہ بیت، اشاں کجام پند نہ برتگ، کجام کشک نہ دیستگ۔ درا چہ اشاں آشنا ہاں۔ اللہ گنوکا سلامت بکن۔ منی ہی گونڈی دنیا ء ابید ترا، ابید گنوکا کئے استیں؟ آئی ء وا منا پشت ء چہ کاٹارے جت۔ تنینگا ہون چہ دپا در کیت۔ تنینگا گوں سنگے ء پاد اڑیت، گوشے درائیں زہم کدنت۔ آئی ءَ ہوں یک وہدے بے زہیر ءَ نہ بیت، بلے آئی ءَ زہیر چو پیپسی ڈبک ءِ پیما وارت ءُ دور دات۔ سپر۔ من ترا چنت رندا گوشتہ، دنیا ءِ گلہ ءَ مکن، دنیا انسان ءِ نہ بیت۔ دنیا بس گنوکاں داشتہ، گنوکاں ہمک رنگیں گورماں اوژناگ کتگ۔ اے زندمان ءِ گباریں کشکانی، نہ وشیں کشکانی دل چو آندیک ءَ کتگ۔ ہما آندیک ءِ توکا درست ظاہر اَنت۔ گنوک ءِ درور باز کم اِنت۔ گنوک منا ہوں سک دوست بیت۔ مدام یل دیوک، بدکول، چالاک ءُ وتساچیں مردم بنت۔ بلے ایشانی چالاکی اودا نہ اِنت، گوں وت اِنت۔ بزاں ہاک ءُ پر اِنت۔ آئی ءَ بند ءَ آ دست روگی ات، آ شت۔ آئی ءَ چے پرواہ؟ چے زانگ؟ تو چنچو ہید ریتکگ، تو چنچو آس دیستگ، تو چنچو تبد مالتگ۔ گپ ہمیش، ہرکس پیپسی وارت ءُ ہالیگیں ڈبک ءَ دور دنت۔ آ توری گرمے سرا کپیت شر یا کہ آسے سرا کپیت شر۔ تو بنند آسے سرا سوت بجن، دگہ کنے چی؟ اے دنیا انسانے نہ بیت۔ دل ءَ دور مدے، گنوک ءُ سپر ہستاں۔ ہچ نہ کرزے دنیا ءَ ہچ مہتل نہ بیت۔ اے ساعت ءَ پورا چگردی اشکر زہیر ءِ باتن ءُ اندر ءِ درائیں دمکاں روک اتاں۔ زہیر، او، بلے مرواردیں ارساں بید ءِ دل ءِ سرا دگہ ہچ جاگہ، جاگہ نیست انت۔ جاگہ نیست انت۔ کسے اے گپ ءَ فہمیت و شر انت، کسے نہ فہمیت، لوگ ءَ سوچ ءُ پر ہرید انت۔ بقول تئیگا، اے دنیا انسانے نہ بیت۔ درپ ہوشام ءِ درست ہرکاں۔ مارا چہ سمی ءِ ترانگاں ہدا سلامت بکن۔ اے مئے کرا نہ گوزاں۔ ما اشتر بیتیں دور چارت، بلے آ ہر بیت ءُ سمباں چہ آدیم نہ گوست۔ بلے پدا ہم منی دل وشیں کہ آ سارتیں ساہگا ایں۔ بلو تری منا آئی ءَ روچے سرا دور داتگ۔ بلے من شریں کارے و کتگ۔ ما مدام ببادیگ ءِ دامن ءَ زندگ بیتگیں، پمیشکا زندگیں۔ آ مدام سیت ءُ نپ ءِ دمب ءَ کپتہ، پمیشکا گاریں۔ کسے مئے کشکاں گوستہ نہ گوستہ، ما بلے پل ریتکگ۔ مئے نیت ءَ ہدا زانت، تئی عہد ءِ چاکر نہ زانت۔ چاکری کینگاں میران ءِ تاوان کت۔ اے زند ہما زند انت، ہچ بدل نہ بیتگ، باز بدل بیتگ۔ پہ جوزی دانگے سداں مریت، گڑا اے رنگ ءَ ما چتو پش کپیں؟ نزاناں واللہ منی عقل چہ زانگ ءَ گوستہ۔ سپر۔ مردمے ایسپ ءِ کتب ءَ بہ بیت، انگت دست مہ زیریت۔ دنیا ماہ ءِ سرا گردیت، ما وتی پادانی دیما گاریں۔ زہیر۔ آ انچو گوشیت، من ماہ ءِ سرا گرداں، منی زانت ءُ زانگ کس ءَ گون نہ انت۔ سپر۔ گپ ہمیش انت، مارا ہمدا وارتگ۔ رند ءُ لاشار ءِ جنگ ءَ چے بیت؟ بس گہیں سر شتاں۔ سر کن ءُ پر کن ءُ ہپ کن ہچ۔ انجیر کوہانی شماں ڈولداراں، کوہ محکمیں پناہاں، کوہ سرد ءُ گرماں، کوہ شرتک ءُ توپاناں ترا پہریزاں۔ روئے برو، ڈنا در کپئے، یات کنئے آسر چی انت یا کہ چی بیت۔ رندا ہوش کنئے تہ جند گاریں، گاریں انچو چش کہ آپ ءِ تہا سچن گاریں۔ آتراپ ءَ یکبرے پدا بے تواری بیت۔ آس مرت ءُ گوات اشکراں پر ات۔ بالو ہوں دگہ روکیں آسانی شوہاز ءَ در کپتاں۔ برز ءَ آزمان گوں روکیں استالاں انچو ڈولدار ات چو کیگد ءِ انارکانی وڑا درائیں رنگانی بوہاں گوشئے تالان اتاں۔ زمین ءِ سرا تہاری، تہاری ءِ تہا چرتانی توار، کئورانی ژیم ژیم، چمگانی رمبگ، دمان دمان ءَ کپوتانی کوکو، گزانی سروز جنگ، شپ ءِ دل ءَ زیبائی ءِ گوانک جنگ، گوشئے اے دمان وت گوشگ ءَ اتاں، وت ترانگ کنگ ءَ اتاں۔ ہمے دمان ءَ گوات اوں ترند ترند ءَ کشگ ءَ ات ءُ پر بال گپتاں ءُ زہیر ءِ چماں کپتاں۔ آئی ءِ چم ارس بیتاں۔ آئی ءَ وتی دل ءَ گوشت، پر ہوں چماں کور کناں، گوات ہوں دنزاں چست کناں۔ مارا پل ءِ سراتے دیما انت، مارا سبی ڈاڈر ءِ وڑا بیگی نہ انت، مارا ہزاری زہند مہلب کنگی انت۔ مارا باریں چنت تاکریچ، چنت ہزام، چنت ہتم گوستگ، پلوشتگ، بس انت۔ زنزرگ بس انت۔ زامر جوانیں درچکے، بیا رواں، تئی اے سرجنگاں ہچ نپ نیست۔ بس گاری ءِ ڈسا دینت۔ تئی اے سوتکگیں واہگ دگہ ہچ جاہ دارو نہ باں۔ ہمے ریگزار ہور کنت۔ وہدے کہ ہمے چماں کور کنت، بلے ترا گوارگ لوٹیت۔ شپ ءِ مزنیں بہرے ہمے پیما گوست ءُ شت۔ زہیر ءُ سفر واباں وتی امبازاں زرتاں۔ کپوتوں کوکو ءِ توارا کپتاں۔ آسوں پرینت، بلے کوہ ءُ چمگانی رمبگ برجاہ ات۔